جیویں تہاکوں پتہ ہے، سردیاں دا موسم شروع ہے تے اساں چاہ وی شروع کر ݙتی ہے، لیکن کیونکہ تھوڑی طبیعت ناساز ہے، تبدیلی کیتی ہے سے۔ کیندی تبدیلی ہے؟ کھیر کائنی سے ودھایا، بلکہ کھیر ختم کر ݙتے سے۔ اے ہے گرین ٹی۔ گرین ٹی بݨا کے پٹھاݨے آلی جیڑھا ساوا قہوہ ہوندے، او بݨا کے ہݨ ایندے اچ شہد سٹ کے تے ولا اساں پیندے بیٹھے ہیں۔ کیوں؟ گلا ہی صاف تے شہد تے تہاکوں پتہ ہے۔ شہد توں شفا ہی شفا ہے۔ اوئے ہوئے ہوئے۔ چاہ دی اپݨی چس ہے، قہوے دی اپݨی چس ہے۔ ولا جیڑھی شہد دی خوشبو ہے، اوندی اپݨی چس ہے۔ شہد تے شفا ہے۔ موسم ہے، تھوڑا خیال کیتا کرو بزرگیں دا، جیڑھے ساݙے گھر دے بزرگ ہن۔ سیالہ جلدی لڳدے، ٻڈھڑے تھئے، خون دی کمی ہوندی ہے۔ شہد گھن ݙیو ہک ہک بوتل۔ چلو بزرگ سکھے رہ ویسن، جیڑھے گھر دے سردار ہن نا، انہیں کوں ہک ہک ماکھی دی بوتل گھن ݙیو۔ زیادہ نہ گھن ݙیو، پا دی گھن ݙیو، پا انہیں کوں پورے سیالے واسطے کافی تھیسی۔ بس ہک پا دی بوتل گھن ݙیو، جیڑھے گھر دے بزرگ ہن، اماں ہے، ابا ہے، ݙاݙی ہے، بوا ہے، بھیݨ ہے وݙی، جیڑھا وی ہے، ہک ہک چھوٹی ماکھی دی بوتل گھن ݙیو۔ تے نال انہاں کوں مشورہ ݙیو، چاہ تاں اونویں پیندن، تھوڑی جئی گرین ٹی سٹ کے پی گھدی کرن۔ کچی کوری کھا سڳدن، لیکن گرین ٹی سٹ کے پیون زیادہ بہتر ہے۔ گرین ٹی کیا آہدن ایکوں؟ قہوہ، قہوہ سٹ کے پیون تاں قہوہ بہترین ہے۔ سردیاں ولا جیݙو جیڑھا سموگ کم کوں چائی کھڑی ہے، جیکوں دھند آہدے ہیں، تے ڳلے تے اکھیاں جلن ہے، تے ایندے واسطے بہترین ہے قہوہ استعمال کرو۔ وسدے رہو، خوش رہو، آباد رہو۔